باقی حکیم شہزاد واسطے سپیشل ویڈیو اے بݨیندی پیاں۔ حکیم صاحب، تساں ہوں ݙینہہ آہدے پیا وے بھئی میݙے اتے ویڈیو بݨائی پیا وے، ایں بی بی کوں روکو، اے بی بی اتنے مندے کڈھیندی ہے، میݙے کول برداشت نہیں تھیندا پیا، میں ایں کول زیادہ برداشت نہیں کر سڳدا۔ اچھا، میں حق سچ دی خاطر لڑیاں، تیݙے کول برداشت نہیں تھیا، ٹھیک ہے؟ تے توں جیڑھیاں بکواساں مریندا پیا ویں، اے چھوہر یب ڳئی ہے، یہ تھی ڳئے، وہ تھی ڳئے۔ چھوہر اڄ کے اللہ معاف کرے، دھیاں تاں دھیاں ہوندین، بھاویں اپݨیاں ہوون، بھاویں دشمن دیاں وی ہوون۔ کل آئے انہیں دی اے تھی ڳئی ہے، کݙہیں تیݙے نال وی ایویں تھی سڳدے۔ کیا توں دھیاں آلا کائنی وی؟ اللہ سئیں تیکوں دھیاں کائنی ݙتیاں؟ تیݙیاں دھیاں ہوسن، تیݙیاں بھݨیجیاں ہوسن، تیݙیاں بھتریجیاں ہوسن، تیݙیاں سوتریں ہوسن، تیݙیاں مساتیں ہوسن۔ کتنے گھر تیݙے اچ عورتاں ہوسن، ہیں؟ تیکوں ذرا ہک شرم حیا نی آیا اے زبان استعمال کریندیں؟ اصل اچ پیسہ تے عزت کہیں کہیں کوں پچدی ہے۔ تیکوں نہ پیسہ پچدا پئے حکیم صاحب، نہ تہاکوں عزت پچدی پئی ہئی۔ ٹھیک ہے نا؟ اللہ سئیں پیسے ݙتے ہن تاں کوئی طریقے نال کھاویں ہا، تے نہ باقی عزت ݙتی ہئی تاں طریقے نال رہیں ہا۔ ݙو چار عورتیں کوں پیسے چا ݙینی، ویڈیو چا بݨینی، آپ کوں کیا خدا سمجھ گھدی؟ تیکوں حکیم شہزاد میں اپݨے پیرے برابر نمی لکھدی۔ اگر میں زبان استعمال غلط کیتی ہمی، میں اپݨے حق سچ دی خاطر ہک عورت تھی تے میں اتنے لوگیں نال لڑی ہاں اور میں جیتی وی ہاں، الحمدللہ۔ اللہ سوہݨے میکوں عزت وی ݙتی ہے۔ ٹھیک ہے، اساں لائیو تے آئے سے، مجبور تھی تے آئے سے، ساݙا کوئی سہارا کائنا ہئی، ٹھیک ہے نا؟ تیݙا کیا کائنا ہئی؟ توں میکوں اے ݙس، توں تاں اسلام کنوں ٻاہر ہیں۔ کیوں ٻاہر ہیں، میں تیکوں سمجھینی ہاں۔ ہک انسان ہوندے مجبور تھیندے انٹرنیٹ تے آندے، تیکوں کیا مجبوری ہے انٹرنیٹ تے آوݨ دی؟ توں 20 کلے آہدی میں دانیہ شاہ کوں زمین ݙتی ہیمی، ماشاءاللہ تیݙیاں ٻیاں گھر آلیاں کول وی سب کجھ ہے، اللہ سوہݨے تیکوں ہر شے ݙتی ہے، اوندے باوجود وی توں رنیں کوں انٹرنیٹ تے آ تے گھمدی گدھی ودی پاسے نال۔ آپ تاں آپ توں ٻنہیں نال وی ویڈیو بݨوینی، تیݙی اپݨی کوئی ویلیو ہے؟ اگر توں شیشے اچ ݙیکھیں چا نا خود کوں، توں خود اتنا گریا ہویا انسان ہیں، توں سوچ نہیں وی سڳدا بھئی توں کتنا گریا ہویا ہیں۔ گر تاں توں ٻہوں ڳئیں، لیکن تیکوں پتہ نہیں لڳدا پیا۔ اے پھکی دے نال نال اپݨے دماغ دا وی علاج کر چا تھوڑا جیہاں، کیونکہ تیکوں پھکی بݨاوݨ کنوں زیادہ، لوکیں دی یا خراب کرݨ کنوں علاوہ تیکوں اپݨے دماغی ذہن دے علاج دی ضرورت ہے۔ اپݨے دماغ کیتے پھکی بݨا تاکہ تیݙا دماغ کجھ فریش تھیوے تے کجھ توں دنیا جہان دے ہوش اچ آویں۔ تے تیݙے جیہے بندے اگر، کیا آہدی میں الیکشن لڑنا چاہنا، تیݙے جیہے بندے حکومت کرن چا، اونویں کیا بچا پئے حکومت دا؟ باقی تیݙے جیہاں بیکار جیہاں بندہ آ ڳیا، کیا بچسی؟ میکوں اے تاں ݙس بھئی میں اوں عورت کنوں بیکار ہم جیڑھی موٹی دے گھر پیٹھا کھڑا ہاویں، جیڑھی آہدی کھڑی ہے، "حکیم شہزاد آ، میں تیݙی پھکی کھادی کھڑی ہاں، میکوں بھا لڳی ودی ہے، یہ تھیا ودے، وہ تھیا ودے۔" میکوں ہوں عورت کنوں نا میں 100 حصے بہتر ہاں۔ ٹھیک ہے نا؟ تیکوں شرم آوݨی چاہیدی ہے، حالانکہ توں کتنے حرکتاں کرینا ویں، میں وی چاہواں تاں تیݙے اتے ویڈیو بݨا سڳدی ہم، لیکن میں ضروری نہیں سمجھا تہاݙے اتے ویڈیو بݨاوݨ۔ ہݨ وی میں غلط زبان ٻہوں زیادہ استعمال کر سڳدی ہاں تیݙے واسطے، کیونکہ توں ہیں ہی لائق، ایں لائق ہیں کہ تیݙی بےعزتی کیتی ونڄے۔ میرا دل ایویں کریندے بھئی بندہ نا تیݙے کول آوے تے ݙو چاٹاں تیکوں چھک تے رکھے، ہک تیݙے سڄے پاسوں ڳل دے اتے تے ݙوجھی تیݙے کھٻے پاسوں۔ لیکن جݙݨ تیکوں کٹیا، میݙے جئیں عورت غیرت آلی تیکوں کٹیسی، اور توں کٹیسیں اپݨی حرکتیں کنوں۔ باقی اوکے، اللہ حافظ۔